وتهي اد بوم هدسنتين دمانتين وحنند الله هي عيد وناكسن رقي دمر دلنيرو ولليو قبدبل ملا دلنيرو ويان بفلا يا انتي نفددا دلن هي عيد وناكسن انت هود نغا داوانيس ادونك دعلديس كوسغن اي انت كله مرتقات كان وفدني اجيبتي كان سو قيب غشي برنامج كان قروخته بدن عيد وناكسن انت انا انو مركان ليدراهدو هي دنكا كلا علي ان بدن بولندن نغا ماولي او عيد وناكسن ديسغي فنانين تبا aw hargey suu jooga haye cali seeyo en aad u maadsan tahay nimco kulli dhinaci jacaylka iyo maweeladana waa loo baahan yahay en fanaani fara badan ayaa caawa halkan imanaysa oo iyaguna u badan dhinaca ee ya dhalinyarada waxa hagaag waxa halkan inala joogta fanaanadeen weynayd waa amina farax wabar ya waxay ka soo ciyaar gudday jamhuuriyadda jibuuti waxaana imanka inala joogta magaalada hargeysa bal aan ku noqdo marka ugu horeysa intaanan aamina waxba weydiin ya salaam ayaam zaman ardu ku celiyo heesi loo jiray he ya salaam qaraamiga ee nimco heestay wad oran lahayd hayno ugu horeysiiso aamine ee waa tahay inkastoo ciidna tahay farxadna loo baahan yahay laakiin danka qeyraduna waa laga maarmaan waxa jirta waxay dadku istaashadeen in badan heesta samaysay xabal nin weeyaan xubbibaan xagna u dhicin uu ku haynayaa heestaasna waxa la yidhaahdaa xaafuun bal haddaba aniga oo halkan idinku haya liis kale oo fanaaniina oo aan iyagana mar dhow ooda ka soo qaadi doono aan idin kala baxo codka dabeecsan ee aamina faarax iyo heesta xabaalni kala xaq weeyaan ilay xubbigaan xagna u dhicin yaa aamina xaafuun
وأنا أقول إن هستاسي مكتب غادسي آمناي. أعتقد أن هذا ميل فوكتشوغي. أيام زمان. وأنا أقول لك وكويت عالكو بلوضي. نينيسان. وأنا أقول لك عالكا. وحيدا الشذي تعاي. واتاي. واتاي تري وني السبب وذا الشقين يوم ذويق محنون موايو. أنا أقول لك سوى تاند البيت. محاكا دحكوحي أنا تدلبني Thank you.
صفري سه أدي واحد كرق وهذا نصار ولي فنانينتو فريق مو قطع عواه لبا لبا يصدح صدح بيسوق قليان إمكا وحالك فديا لبا إنن أوردر لي رأى يا سلام وحن إمكا صهر رئيسنا يا وابا صدح يا سلام واحد مددين إسكول الغريو يريران تود مركز يكتو لكن وفنانين عد آد أدبع سن لي رنتي أنا يارو عبد الرحمن أضي أنا قصور رئيسيو إن أضي واحد كور رنتا هستو كور رئيسة قادس إن أرتد ما واحد سلام يا دودينا شرفت لي هالكون إسكويمي إن واحد سلام يا شغالهم كيف التي في لما انتود إن واحد كفر يا هيس عصب أو مقعد لرحضة السدري إن وحنا سمي ريدة عبد الحكيم قيق أحمد ولي فرن الله يا كراعية سدري ولا رهست علي إن بلاط بين تينا بلابين هستي أو ميوزك لي وحنا شاء الله هي إن هاد ريدة دا وحنا قسم قشي صو أدي قول الله حن بلا ميوزك أكو هسي قلبي كما أحسبول هنكي سينو صويرو دايا حسهلو ديرا قف كيس حقابلا درين كسيد كاتيرو صليق عاشقو زيقا سادريق ايو وادنها مركا علي ساسيور نسا وما سنتين ما أحسبه أنكي سيرو صويرو قلبي كما أحسبه أنكي سيرو صويرو دا يا سهلو ديرا قف كيس حقابلا دا يا سهلو ديرا قف كيس حقابلا قلبي كما أحسبه أنكي سيرو صويرو قلبي كما أحسبه أنكي سيرو صويرو دا يا سهلو ديرا قف كيس حقابلا دا يا سهلو ديرا قف كيس حقابلا صديق عاشق دقا صديق ايوا والنها دخولا سبب ويهي دخولا سبب ويهي قرين كسيد كاتيرو صديق عاشق دقا صدري يا واو النها دخولا سبب ويهي دخولا سبب ويهي عيل مسل قورا أحد يقسم لقو كبا صلكو أبدي قاروس المسل قورا أحليقا سمير لغو كبا صلقو أبديقا عروس
qaado admigo ku sabaniyada sareedi raaxado admigo ku sabaniyada saada shaguugay dhirtuba saaciya ku fishaacale saada shaguugay dhirtuba saaciya ku fishaacale sareedi raaxado admigo ku sabaniyada sareedi raaxado admigo ku sabaniyada ano suureynaya haddana socod ugu jira inaan sadmigayga helo sadkan kulaha hablaha ano suureynaya haddana socod ugu jira inaan sadmigayga helo sadkan kulaha hablaha sadkan kulaha hablaha masal guura oo axdiga samir lagu kaba salku u dhiga aroos jacayl masal guura oo axdiga samir lagu kaba salku u dhiga aroos jacayl masal guura oo axdiga samir lagu kaba waa hagaag aad iyo aad buu mahadsan yahay oday imankana waxaanu yeedhayaa fanaan dhallinyaro ah oo cod dabacsan runtii ka mid a fanaaninta aniga muuqayga iyo muuqaalka intaba waa fanaan dhallinyaro ah waa nimcaan cabdulaahi xasan cabdiraxmaan xasan yah nimcaan yare wa hagaag nimcaan bal aan weydiiyo heesta uu caawa qaadayo heesta waa tuma waa dabar ya sameeyey abwaan xasan saleebaan dhuxul ereyda laxankan isagaas kale ha eka adigan dugsiibiyo
أدبان كوسو دويني تانيو حلقي هستا سيلا قادي وحاليرا وحكالب الدايو حتى سيدو هالكا اسكو قبتينو كو قاديو ايا درين غارة وضطا مر هدين لغوين وحكا وضا ديگان تينتين هالكا انشوغنانا والي نغو دوين هيا اوه Thank you.
يا سلام يا سلام يا الله يرضى عليك إن رنتي وحنا مالينا يا إن ها ملاك عالدين وهجاك حاجات شوف تقول هذا واحد مودينا أنا كل قاعد كيف كسر هرينا أولي سد على حياة دوني دبدوينة إلى سي سعتي واسكسر نغنيا أيه إما كنا ينويرنا ويرنا ننمركو هسيو ودو الجعل كهيه درتي إنه دول ككدعية ومحمد بيكي محمد عبد السعيد بيكي مستر بكيري يا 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 هستنا هست وهابون عليو رياضي لحق كاني قاله إن أحمد قال لي حاسمي مرحى وادت كلام كانوا بيشي تدوات وده بالله ماي بيشي تدوات واتهم صعب عفني تمرك اسمه هلا يا انا سلام بابا دي كرسه لكن بيكي وحن ويديني انت نركي هوانون بادو هيستا كنسي فاطمه هبلايو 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 اد بادو تشعشن دمر كرالي جلسوني كاتجن مال هذه جير دمر كو وقتين كدسن هبه الله يله وكا هبلو صعب كوتو ادم مرسته وخليوغا عاشقا
مرن وحقاك يعني يا كلي النلاشو إسكا أبو لذا كم وانا أكسنا بالليديو هدي هدا إلا قادو دريدو آه لبا لبا مركا ما داوا نمبحي أنا قول يا هبلا هنو يرى وحنو يرى يا واتما يا الليبريد كان غنا إلا انتهت بني هذا كآخر واحد تري يوروب جيو وحقاك إن يوروب جيو يو هس ليد هذا سبب نبضا بسعي ملاذ بالدلال
أصل group of companies واحد كستود أخر دايو إجمدي سوف ديقدو أبترسين تسمعين تنا أذك أول يقانو أصل بالعيد عي إنت بور رفتيه بلعلي إذا أخر داند أشقرار قروح دودا ضاوتي دسك تاكتو مرنا بوق سيسكولك طاب عادا بهنيسي على راس فرح ذيديو مرتقات كأروسك مهر كار لجو أدو أذكي أنا تلمامن إسكوك إنتي دمان مركلي أفر لابتي الرماهي قبنيسي أصل group of companies وحاد كهليسة مطبعات عصرية وفو طابعيسة دمانبا بوغاكتا إيو كتبتا حيسي سيدا بوراركا هو يريدكو واوين بلعضاني صورة تاريخيه ورقي سيدا و black and white إيو كا
kala nooc walba isugu jira waxa kala inta ku dheere kaararka aroosada meherada casuumadaha ID-da aqoonsiga iyo garamada koofiyadaha kalandarada waxa kale oo aad ka helaysaa asal samaynta boorarka lagu xardho ee lagu dhajiyo sida weyn loo qurxiyay gaadiidka iyo meelaha kale ee lagu xayisinayo hadaba ha moogaanin asal group of companies